میں شکر گزار ہاں اپݨے بھرا نامور شاعر جیڑھے زیادہ تر سرائیکی لکھدن، اردو وی لکھدن۔ چوک قریشی نال ضلع مظفر ڳڑھ دے نال تعلق ہے۔ برادر عباس صادر صاحب، اللہ انہاں کوں سلامت رکھے۔ اے ہر ساݙی شادی، غمی، ݙکھ سکھ اچ شریک تھیندن، بھائیوال ہن ساݙے۔ اور انہاں دی صحبت اچ اساں کئی سفر وی کر چکے ہیں۔ اللہ انہاں کوں سلامت رکھے۔ انہاں دی مہربانی ہے، اڄ ساݙے گریڑے تے، ساݙے غریب خانے تے خود وی تشریف گھن آئن اور ساݙے معزز مہمان جناب ظریف حسن صاحب جیڑھے کراچی نال تعلق رکھدن، انہاں کوں وی گھن آئن۔ تے اساں اڄ دی صحبت کنے فائدہ چاہندے ہیں، عباس صادر صاحب کنے گزارش کریسوں، ساکوں اپݨا کلام عطا کرو۔ جناب عباس صادر صاحب۔ سب کول پہلے سئیں غزل دا ہک کلھا شعر۔ ماشاءاللہ۔ وقت ولا اڄ گھن آیا ہے۔ وقت ولا اڄ گھن آیا ہے۔ کربل دے میدان اساکوں۔ ہاں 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 ہاں، واہ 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 واہ۔ وقت ولا اڄ گھن آیا ہے کربل دے میدان اساکوں۔ ہاں ہاں۔ مردے ہیں سر سانگ ٹنگیندے، بچدوں شام دا شہر ݙریندے۔ ہائے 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 ہائے۔ بہت خوب تاریخ ہے، ݙو لفظیں۔ واہ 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 واہ، ݙو مصرعے ہیں۔ غزل دے کجھ شعر سئیں۔ ماشاءاللہ سئیں۔ واہ واہ۔ دول وڄا کے میل سہاوݨ آیا ہا۔ دول وڄا دول وڄا کے میل سہاوݨ آیا آیا ہا۔ او تاں پیار دے ڳاوݨ ڳاوݨ آیا ہا۔ ہاں ہاں، واہ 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 واہ۔ دول وڄا کے میل سہاوݨ آیا ہا۔ واہ واہ۔ او تاں پیار دے ڳاوݨ ڳاوݨ آیا آیا ہا۔ ڈھیر سیاݨے اتنا پاڳل کیوں ہوندن؟ ہاں ہاں۔ ڈھیر سیاݨے، واہ واہ۔ ڈھیر سیاݨے اتنا پاڳل کیوں ہوندن؟ ڳالھا بس اے ڳالھ ݙساوݨ آیا۔ ہائے ہائے، واہ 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 واہ۔ واہ واہ۔ او جے آکھے رت دے پیرے کیندے ہن۔ واہ واہ۔ او جے آکھے رت دے پیرے کیندے ہن۔ آہا۔ آکھیں چا کوئی بھل بشکاوݨ آیا۔ ہاں، بھل بشکاوݨ آیا ہا۔ واہ واہ۔ او جے آکھے رت دے پیرے کیندے ہن۔ آہا۔ آکھیں چا کوئی بھل بشکاوݨ آیا ہا۔ واہ واہ۔ ست رنگی ہک پینگھ کھڑی ہے چولے تے۔ آہا۔ ست رنگی۔ ست رنگی ہک پینگھ کھڑی ہے چولے تے۔ کجھ ݙینہہ پہلے اکھ توں ساوݨ آیا۔ آہا، اکھ توں ساوݨ آیا۔ واہ واہ واہ۔ کجھ ݙینہہ پہلے اکھ توں ساوݨ آیا۔ واہ واہ واہ۔ خاک شفا دی لوڑ ہئی صادر روڳی کوں۔ ہاں۔ خاک شفا دی لوڑ ہے۔ خاک شفا دی لوڑ ہئی صادر روڳی کوں۔ واہ واہ۔ تیݙے در دی مٹی چاوݨ آیا۔ تیݙے در دی مٹی چاوݨ آیا۔ واہ بھائی، واہ واہ۔ خوبصورت تشبیہ ہے سر۔ واہ واہ۔